فروٹ نا کشنگ نا ٹائم مرے تو ننے کاٹن کی تکلیف مفک نے۔ سیزن کی کائے کولنا۔ گرد بعد تک ملے۔ پیک کرو کس۔ کاٹن کم نو۔ جی ترا را حافظ محب اللہ نہ تنکہ۔ ہاں، اور نہ اخلو۔ ہراڑے، اراٹی۔ ہراڑے، اراٹی نا۔ ہاں، تک تن، شار کاٹ۔ ہاں، دات۔ ہاں، دات بس۔ ای پاوے؟ ہاں۔ بس من جاؤ۔ بس۔ بچ کے اٹھے۔ نو ما دی گڑبڑ کنے۔ نیمے دنو شغل نیمے۔ ہاں۔ نو ما بس۔ ہاں۔ صحیح۔ نسے کرتی نہ۔ دات بس۔ ایت شاید۔ ہاں، مانی دات پیک۔